ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى، ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ يېڭى سايلانغان رەھبەرلىرى ۋە جۈملىدىن بېلگىيەدىكى خانىم-قىزلار، ئوماق بالىلىرىمىز، ئاكىلار، ئۇستازلار، ھەممىمىزنىڭ جۇمھۇرىيەت بايرىمىغا مۇبارەك بولسۇن ئاۋۋال. بۇنىڭدىن 89 يىل ئىلگىرى ۋە شۇنداقلا 78 يىل ئىلگىرى بىزنىڭ پىداكار، قەھرىمان رەھبەرلىرىمىز بىزگە ئىككى جۇمھۇرىيەتنى قۇرۇپ قويۇپ كەتكەن. بۈگۈن شۇ جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلغانلىقىنىڭ 89-يىلى ۋە 78-يىللىرى. گەرچە بۇ جۇمھۇرىيىتىمىز نۇرغۇنلىغان قانلار بەدىلىگە، جانلار بەدىلىگە، پىداكارلىقلار بەدىلىگە قۇرۇلغان بولسىمۇ، ئەمما دۇنيادىكى سىياسىي كۈرەشلەرنىڭ، مەنپەئەتلەرنىڭ قۇربانى بولۇپ، ئۇزۇن ياشىيالمىدى. گەرچە بۇ جۇمھۇرىيىتىمىز ئۇزۇن ياشىيالمىغان بولسىمۇ، ئەمما بۇ جۇمھۇرىيىتىمىزنى بىزلەر قەلبىمىزدە ياشىتىپ كەلدۇق. ھېچبىر زامان بۇ جۇمھۇرىيىتىمىزنى ئۇنتۇپ قالمىدۇق. مانا ئارىدىن بۈگۈن 80 نەچچە يىل ئۆتكەن بولسىمۇ، دۇنيانىڭ ھەممە يېرىدە، ھەتتا مەن ۋەتەندىكى ۋاقتىمدا، ئۇ ۋاقىتلاردا ھازىرقىدەك ھەر يەردە كامېرا يوقتى، خىتاينىڭ ھەر يەردە پايداقچىلىرى يوقتى. ئاش ۋەتەندە مەخپىي ھالدا مۇشۇ جۇمھۇرىيەتلىرىمىزنى خاتىرىلىگەنلىكىم ئېسىمدە. چەت ئەلگە چىققان 28 يىلدىن بۇيان دۇنيانىڭ بۇلۇڭ-پۇچقاقلىرىدا، ئاۋسترالىيەدىن ياۋروپاغىچە، تۈركىيەدىن ئورتا ئاسىياغىچە، شەرقىي تۈركىستان خەلقى، ئۇيغۇر خەلقى ياشىغان پۈتۈن رايونلاردا بۇ جۇمھۇرىيىتىمىز خاتىرىلىنىپ كەلدى. دېمەك، بۇ جۇمھۇرىيەت فىزىك جەھەتتىن بولمىغان بولسىمۇ، ئەمما ئۇنىڭ روھى بىزنىڭ قەلبىمىزدە ۋە يۈرىكىمىزدە ياشناپ كەلدى. بۇ روھ بەك مۇھىم روھ. بىر مىللەت جەڭ بىلەن، ئۆلتۈرۈش بىلەن، قىرغىنچىلىق بىلەن يوقىمايدۇ. بىر مىللەت ئەگەر ئۈمىدىنى يوقاتقان بولسا، بىر مىللەت ئىشەنچىسىنى يوقاتقان بولسا، ئۇ مىللەت يوقايدۇ. ئەمما بىز كۆرۈۋاتىمىزكى، بۇ ئىشەنچ تارىختىكى ھەر قانداق بىر ۋاقىتتىكىدىن تېخىمۇ قەيسەر بىر شەكىلدە بىزنىڭ 7 ياشلىق بالىلىرىمىزدىن 70 ياشلىق بوۋايلىرىمىزنىڭغىچە بولغاندا قەلبىدە بۇ ئىشەنچ شەكىللىنىۋاتىدۇ، بۇ جۇمھۇرىيەت داۋام قىلىۋاتىدۇ. داۋام قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ئىشىنىمىزكى، ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيىتىمىز تېخىمۇ ۋە ئەبەدىي ۋە يىقىلمايدىغان بىر شەكىلدە ئەڭ قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە چوقۇم بىز شۇنىڭغا ئىشىنىمىز، بىز كۆرىمىز، ئاشۇ ۋەتىنىمىزدە قۇرۇلىدۇ، مۇشۇ بايرىقىمىز ئاشۇ ۋەتىنىمىزدە مۇشۇ بايرامنى بىللە ئۆتكۈزىمىز. بۇنىڭغا مەن چوڭقۇر ئىشىنىمەن. بىراز ئىلگىرى رەئىسىمىز ئابدۇللام دەپ ئۆتتى. بىز 3 كۈندىن بۇيان بېلگىيەدە، ياۋروپانىڭ پايتەختى بېلگىيەدە دۇنياغا ئۈلگە بولىدىغان شەكىلدە بىر يىغىن ئۆتكەزدۇق. 2 كۈن داۋام قىلدى. خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى يىغىنىنى ئۆتكەزدۇق. ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك تاماملىدۇق. بىز ئۆزىمىزنىڭ كۈرەش تارىخىمىزغا، ھەرىكەتلىرىمىزگە باھا بېرەلەيدىغان بىر دەرىجىگە كەلدۇق. قارايدىغان بولساق، بۇنىڭ ئىچىدە بۇنىڭ يىغىنلارغا قاتناشقان دوستلىرىمىز بار. ئۇ تەرىپى ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيەدىن، بۇ تەرىپى ياۋروپا، تۈركىيە، دۇنيانىڭ ھەممە يېرىدىن بۈگۈن ئۇيغۇر مەسىلىسىگە مەن قانداق ياردەم قىلالايمەن دېگەن قانۇنچىلارنى، سوتچىلارنى، پارلامېنت ئەزالىرىنى، ھۆكۈمەت ئەربابلىرىنى، ئەلچىلەرنى مۇشۇ يىغىندا كۆردۇق. بىز دېمىدۇق، ئاشۇ مۇتەخەسسىسلەر، پروفېسسورلار خەلقئارا سورۇندا، ياۋروپا پارلامېنتىدا چىقىپ، ئۇيغۇرلارنىڭ ۋەتىنىنى، شەرقىي تۈركىستاننىڭ ھېچبىر زامان خىتاينىڭ بىر پارچىسى ئەمەسلىكىنى تارىختا، بۇنىڭ پەقەت بېسىۋېلىنغان، مۇستەملىكە قىلىنغان، مەجبۇرىي ئىدارە قىلىنغان بىر تۇپراق بولغانلىقىنى شۇلار ئۆزلىرى ئىسپاتلىغان تارىخىي پاكىتلار بىلەن، دىپلوماتىك پاكىتلار بىلەن، قانۇنىي پاكىتلار بىلەن خەلقئارا مەتبۇئاتنىڭ ئالدىدا، پۈتۈن دۇنيا سىياسەتچىلىرىنىڭ ئالدىدا دەپ ئۆتتى. دېمەك، بۇ نەرسە نېمە؟ بىزگە نىسبەتەن دۇنيادىكى سىياسىي ۋە قانۇنىي ۋە دۆلەتلەرنىڭ قوللىشىنىڭ قايسى دەرىجىدە بولۇۋاتقانلىقىنىڭ بىر ئىپادىسى. شۇنىڭغا بۇ يەردە مەن دېگىنىم، بىزنىڭ مۇستەقىللىقىمىز تارىختىكى ھەر قانداق ۋاقىتتىكىدىن، يەنى بىز تۇغۇلۇپ، مەن شەخسەن شاھىت بولغان مۇشۇ 55 يىللىق ھاياتىم جەريانىدا بۈگۈن مۇستەقىللىققا بولغان ئىشەنچىمىزنىڭ ۋە مۇساپىمىزنىڭ ئەڭ يېقىن بولغان نېمىسىگە شاھىت بولۇۋاتىمىز. شۇنىڭغا بىز بۈگۈن بۇ يەردە بېلگىيەدە، بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ساھىبخانلىقىدا جۇمھۇرىيەت كۈنىمىزنى بىللە قۇتلىيالىغانلىقىمىز ئۈچۈن ناھايىتى خۇرسەنلىك ھېس قىلىمەن. پۈتۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرىگە ۋاكالىتەن بۇ سورۇننى تەييارلىغان بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئابدۇللام، ئىدارە ھەيئىتى ۋە بېلگىيەدىكى ئاكىلىرىمىزغا، خانىملىرىمىزغا، بۇ گۈزەل تاماقلارنى، تائاملارنى تەييارلاپ كەلگەن خانىملىرىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. يەنە ئەڭ ئاخىرىدا دەيدىغىنىم، كۈرەش، بۇ مۇستەقىللىق، بۇ جۇمھۇرىيىتىمىزنى قۇرۇش ئائىلىمىزدىن باشلىنىدۇ. ئائىلىمىزدە قۇرايلى، بايراقلىرىمىز ئائىلىمىزدە ئېسىقلىق تۇرسۇن. بالىلىرىمىزغا بۇ جۇمھۇرىيەتنىڭ بىر ھېكايە، ئەپسانە ئەمەس، ياشىغان بىر تارىخ بولغانلىقىنى بالىلىرىمىزغا ئائىلىمىزدىن تارتىپ كاللىمىزغا سىڭدۈرەيلى. بۇ روھ بىزنى ئازادلىققا ئېرىشتۈرىدىغان روھ. بۇ روھ بىزنى ئەڭ ئاخىرقى نەتىجىگە ئېرىشتۈرىدىغان روھ. ھەممەڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.